हेलो हेलो जे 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 साईं ईद मुबारक होवे साईं आपको ईद मुबारक हो मेहरबानी मैं काफी देर तो तड़पदा बैठा में मेरा बीपी के मैं शूट की थी खड़ाई आजकल सरदार शहाब दीन बिस्मिल्ला पढ़ के मजीद खान ना बैठा जिंदे लाहौल वाला हुआ था بڑی تکلیف تھی دمانی گدھا اور فیملی تک دینا اے اللہ دا بندہ تو مبارک دے سردار بہادر خان کو دے بچیاں دی دے اپنے بچیاں دی دے میں کو دے میں تیرا سورا تھینا اوترا میں کو تے تسا سلام نہیں وے کرن میں کا دے میں کو بندہ جا کو مندے کر دے میں کو کہہ لیا دے کملے بھوت اے چبلے تے او کو دے بسم اللہ الرحمن الرحیم بڑے کالا نہیں وے کہندے واہ ملا اللہ اے تیری شان ایک گدھو او بیٹھا ہے بسم اللہ میں او خان صاحب میرا دل اٹھا بیٹھا ہے میں اتھائی زمین پھٹے میں خرق تھی ہو جا اصل تے میں کو کملا ہی ہو جائے لوگا کہتا ہے میں خدا گئے جان دے پاگل کوئی نہ میں کوئی نہ کر چھوڑے ٹھیک آدھے تو ٹھیک آدھے تو یا تو ساں ٹھیک ہو مہربانی